السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران۔ تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک تے دامانی شہزادہ۔ دوستو، اڄ ڈی I Khan ہی پہنچے کھڑے ہیں تے اڄ جیڑھا ہے فل ماحول تہاکوں ݙکھینے ڈی I Khan دا، تے موسم کافی دلچسپ تھیا کھڑا ہے۔ تساں ویڈیو فل واچ کر۔ دوستو، اساں اس وقت موجود ہیں ٹاک اݙے تے، تے ٹاک اݙے کول اساں ونڄݨا ہے بنوں اݙے تے۔ تاں اساں اتھاؤں کول اپݨا سفر شروع کریندے پئے ہیں۔ دوستو، تقریباً 11:30 the time ہے تے کوہیڑ جیڑھی ہے تاں او تھوڑی تھوڑی ہے پئی دھند۔ تاں اساں ہݨ انشاءاللہ بنوں اݙے تے سفر کریندے پئے ہیں۔ تاں جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں لائک، فالو تے شیئر ضرور کریسو۔ تے اڄ انشاءاللہ فل ماحول تہاکوں ݙکھینے ڈی I Khan دا، ساݙی ویڈیو کوں تساں فل واچ کرݨا ہے۔ اس وقت اساں دوستو بنوں اݙے دے طرف اپݨا سفر جاری رکھی ویندے ہیں۔ تے دوستو، اڄ تہاکوں ڈی I Khan دے خوبصورت خوبصورت نظارے ݙکھینے ہیں۔ تے جیڑھا ماحول ہے تہاݙے نال شیئر کرینے ہیں۔ اساں کیوں ویندے پئے ہیں، کس دو ویندے پئے ہیں، او سارا سسٹم جیڑھا ہے تاں تہاکوں ایں ویڈیو دے اندر ݙکھینے ہیں۔ تساں ویڈیو کوں ضرور واچ کرݨا ہے تے فل واچ کرݨا ہے۔ تاں دوستو، اساں ویندے پئے ہیں، ہݨ تہاکوں ݙسینے ہیں کیڑھے مقصد دے کیتے۔ تاں اساں ویندے پئے ہیں ڈی I Khan دے وچ دوائی گھنݨی ہئی، تاں او دوائی چاوݨ اساں ویندے پئے ہیں بنوں اݙے تے۔ ماشاءاللہ دوستو، ڈی I Khan دی خوبصورتی چیک کرو، جیویں کہ تساں ݙیکھدے پئے ہوسو، ٻہوں ہی خوبصورت نظارہ ڈی I Khan دا سویرے سویرے دا، تے اساں تہاݙے نال شیئر کریندے پئے ہیں۔ تاں اس وقت اساں انشاءاللہ اپݨا سفر جیڑھا ٹاک روڈ تے جاری رکھی ویندے ہیں تے بنوں اݙے دی طرف ویندے پئے ہیں۔ تے عنقریب ہے انشاءاللہ پہنچݨ والے ہیں، تے سارا جیڑھا اڳوں دا ساݙا منظر ہے تاں او تہاݙے نال شیئر کریندے پئے ہیں۔ اچھا دوستو، اساں پہنچے ہیں الحمد پلازے تے، جتھاں کہ موبائلاں دے دکاناں دے ڈھیر لڳے کھڑے ہیں تے ٻہوں ہی قیمتی قیمتی سیٹ ہوندے ہیں۔ تاں بہرحال اساں انشاءاللہ الحمد پلازے تے پہنچے ہیں۔ تاں الحمد پلازے کول اساں ولا صدر بازار دی طرف، صدر بازار کول ولا سدھا بنوں اݙے تے۔ اچھا دوستو، میں ڈی I Khan اچ اے ݙوجھا چکر مریندا پیاں ویڈیو دا، جیڑھا کہ ہک ویڈیو میں پہلے وی اپݨے پراݨے پیج تے ڈی I Khan دی بھیجی، تاں اے ݙوجھی ویڈیو ہے ڈی I Khan دی۔ تاں میکوں اتنا جیڑھا ایکسپیرینس ہے، تاں او اتنا کونی کہ جتنا میں تہاکوں ݙسا سڳاں۔ بہرحال جیڑھا شے میݙے علم اچ ہے، تاں میں تہاکوں ݙسیندا پیاں۔ تاں انشاءاللہ اساں ہݨ بنوں اݙے تے پہنچ آئے ہیں دوستو۔ تاں بنوں اݙے کول ہݨ انشاءاللہ اتھوں دوائی چانے ہیں تے سارا پروگرام تہاݙے نال شیئر کریں ہیں۔ اچھا دوستو، اساں پہنچ آئے ہیں حاجی اللہ نواز آلے ادویات مرکز تے، تے اوندا بورڈ جیڑھا تہاکوں نظردا پیا ہوسی، تاں اتھاؤں دوائی چانے ہیں تے بعد تہاݙے نال ماحول شیئر کریں۔ دوستو، اے چھوڑے سے لا تے پٹھان بھئی رسی مریندے پن رشکے تے، مضبوط کریندے پن۔ ݙو اڳوں لدے سے تے ترے پچھوں لدے۔ تاں ہݨ کیتی پئے انشاءاللہ۔ اپݨے زمیناں دے ویڈیو ݙیہدی رہے۔ قسم ہے، ہاں۔ زمیناں شمیناں ہر شے دے بھیڑی پیاں ہونا۔ ہاں۔ بھائی تاں اے فلان شے باج کر چھوڑا جی، اے صحبت کرے تے باج سنگی جے تے اڄ اے لیلا کیتم جا۔ میری طرح بڑے۔ تیری بڑے۔ اے دوستو میں کوئی ولاگنگ دا طریقہ سکھیندا پیاں نے۔ اچھا دوستو، تاں ہݨ اتھاؤں کول روانہ تھئے ویندے ہیں بنو اݙے کول ولا ٹاک اݙے دی طرف۔ تاں ہݨ جیڑھا ہے کوہیڑ جیڑھی ہے تاں او ختم تھی ڳئی ہے، تھوڑی ہے سہی، لیکن سورج جیڑھا ہے تاں او نکل ہے، تاں ویڈیو تھوڑی صاف نظر آندی پئی۔ میں کہ کیوں نہ ہووے، ولا جیڑھا ماحول ہے تاں دوستاں کوں صحیح صاف ستھرا ݙکھا گھناں۔ اچھا دوستو، تہاݙی نظر ہݨ مشہور شے ڈی I Khan دی قدیمی سون حلوے تے پڑدی پئی ہوسی، کیونکہ حلوہ ڈی I Khan دا اتنا مشہور ہے، تاں میں کہ کیوں نہ ہووے ایندا نظارے گھدی ونڄوں۔ اچھا دوستو، اساں اپݨا سفر ہݨ جیڑھا ہے تاں واپسی دی طرف روانہ تھئے ویندے ہیں، ٹاک اݙے دی طرف۔ ٹاک اݙے تے ویندے ہیں، اتھاں اے سامان اپݨے درابھݨ والے ڈبے تے لݙیندے ہیں تے انشاءاللہ اتھاں ہی ویڈیو دا اینڈ کرے۔ اچھا دوستو، اساں پہنچے ہیں اپݨی فائنل منزل ٹاک اݙے تے۔ تاں انشاءاللہ ہݨ تہاکوں ڈبہ ݙسدا پیا ہوسی سامݨے، ڈبے تے اپݨا سامان لݙیندے ہیں۔ تے ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ ݙیہدے رہسو دمانی شہزادہ۔ اللہ حافظ۔